assalaamu calaykum wa raxmatullaahi wa barakaatu lubako say inki naga seeni dhaagu masxaasaay dhaagu ku dudal dhaakini abetonu dhaagtuna cantata ageetintama dhaflihi islama aawe xaagida aageesiisoonuhuuyo kulimtuna kaadiyuna ilitaysitan gural abuunuhuukini kaadiy sudexta ketan misradedakidafitaytan dafyanakini dhaflituna erkelili marax cinku yakuunuhuuyo lowu xadida cadadkeni gaxsuunu qasakaatuna dafinikin yelenima arab sucuud waktahayn dhaagurtu waxaa itekiye ulish iyanama sinilagambekeeye tiki itatan dollar nama dollar wax tu wax tiga laqo ku nus usun qatuna ulul wana kin dabeen tama habbo ko sukteen mudaw ma saasa ku tehda ko dafa ko tulu tabinu asaqtuna miraytu ma sufa malak maxamed abdul qadir musa ahlimi yatu nahmaliye madruz ala tah malak ilyas musa adawli yatu kal awi wazara tah malak yunus ali gad ed ingliyan dafeena kin yelin tokel ummatuna awi xagida agisi sunu yo kul kil tu bisuhunu hinna makad madur xagid wagha ta tani mitay dukku kin kad no tokel iyen tamada fin hadal mari tunna isim al bahka yatu nah bank mondial ed kin kad tunna kin lu ko ogeti makid tani mi tu hinki ummatak mun bogehdintu yama animihinna makatun awi xagid wagaa tatan mi oleen yarhi hawa wado yo tunna kadin na wado yo ayru wado lu turisini tan awi kadun inki ilid adlisana ummat ligeysi sana hin gudu toga tatan mi le dukkin iyen tamada finatu kala abu kala diya zon fransos ala nu yaay fa tatan masulan kin kadun ed tengelim tamada fin adalsin karak sugu inna bulasta yamrite teke kamrite teke tomrite ke le dus dudana hin gudu tekin walal ken kelle yukulsim tuhuku ogamadalla amaliya yamma dur wazarata malaki ilyas musa ada walakin yabtimi yuski yeni agwala gumatika benno asaku ake sira datani mnabam rufi wa hayta mrasi mandur ke da dalalasi sinin na tukta namnabam migemiyi to hedde takke maawe ke mirai sudu lisana mai to tama inki ne wogita mai kasi sa gabuti peiwe inki kana rige na bolulu bharata mandu da to wadat mirai tu ke tirfi takke tan tama bolul sudum ta fen tumbuleyi tasaku edige timna faya malhini hatufa kono yo takke tasana ta to faya biso inna maagitna yi تأتبنا سنتيها عدتات وارحات قحته إمايا مندور دليشي جيتو ديجلوكو مسوغي نايتو إنكيه نعداك سيتو نغايان جيتال أباك سوغي وينيميتو قد بابنا أبالوكو سوكتم ركي بوديس نهدقينا كتاماي تو سولو لو تبري ما نهاراك ركي بوديس نكاك إيانا ما سوكتيه عاوي يامير رايتو يوتو هكالح مايسا دقايو اسبا تكنولوجي إنكي هارح داكتي غمدلا غبوتي دادالكي بيسو مرحو عرحات غحيل ملو لتيا هنية تو هو قمد العاوي ملك يونس علي قدك اني يبتمي يونس يحيان مكادونا هقولا اسنه قبالي وهبه سياسية حكومة فوحة تبريه تنى التامة رسيدة دالكي من دروه بسو مرحو إد تنهي مدارة سنحاوي أرح دكسانا ما أكيني حكومة أبته تن تامة فوحة تبريه ميك مدارة سنحاوي أيرور قد نوحي حايا يأتوه كل جوتر من قد ما كنكيه بولو لو بولو نماتي ما لويتنا يسنتنا مالفيكي لباتنا كي كونو يافيك دوما قبوتي عالمك من قبارو Afrika haddal nahar sitoy madarasi ni aawiyya. Mandur dadal kee biso marxo edditani hee mangub dadal edditak ubi'ta takkim loo wittayye abta taamak. Mangu maraya rasulu taamita haan vistismo abam loo wita kibu ya keehni rasulu madarasi ni aawi arax dage gamadalaay sinni hee. Abana ma duudan taama anna nefan baahana ma loo wita na to taamakaaduna reisaakuna abennu ye. Tawaya arax dagte tanna makkukaya arax dagisni hee iya ka alisa bihiga gronbaralla kontoma megawata takkimi ayrunu xilgi. Datanna awe tama kella habutu magitni heto hukala ha mongu mandari te yaraka kayak mongu arhala madarat sinni awe ya iron nuhila gedda ayun tatanfi inki arhat gahte heto tiya kaduna ille biso hayna awe kul sabasisna awe haagida ille naisi semili rasulu madarat sinni awe dudda hayta tanna asa kuna inki dadalke biso marxu edditanim kinnim adduisi توهوكو كمدلا كتاتي كتبتي حما ميراتي منصوفا ملكا يعني محمد عبد القادر موسى حلمي توكل كادو اسيتا دوكوكين ايم
أساق بأكل برسا ليه تنا التعماية بسوه اللي جنا هي ستة اللي دفينه وجدنا من بام يمكن نمعدو يسي سنتنا مال في كيس ودون كي كونو يا يافيك دوما اسكابر ستة تنا أمالا بارو خمبا ثم بلوكو جراك رسيدة دالكي بسو مرحو أراح تأهيني منغوم أراح دقسنا فنايي منغوم وي أراح دقسنا فنكا كله تاني ما من رايتو دادلسانا من رايتي لفردي من العنداني تاتا مجيتو كي تاما اي سي سي يت حلا فردين تاتو هو كلها شركة ديسني كي من رايتو اي سوكي سي سي نم كل حد تاني ميي عنداني تا يا دبلوم ليه رسولياني ادقا ليه بسوف تطريح ايه قادونا حتو نكيه كان يفردين تاماي كان بيرا ينسا كون اي سوك تاي سي سي مكادونا عرح دقسنا ماي عالم بانكي ابنا تاماي ابهاينا رسيدة دالكي بسو مرحو ادتاني مت انكي نلي سولانا عدك ستو رسولو اي سوك يا سيسين مي حدلو دوغا كانك تاني توتيا قبل سانا متا اما تنو اي برسالي من رايتي تاماي تاكي انا يتام منترا ركا كايتل انكي ايون تاي من رايتو تغران فراكي قبوتي ادتانا دي سوساك اي قادا اي كوميزا ادلا من رايتي حاقي دا اللي ربو حسانا بسوه اللي هانا رسيد دال اديني مهارغوكو تاما اي سوكو بسوه انا متا ما تنو اي توك يا ساكو شين كان عكس بقولنا من رأيت ما سوف ملك محمد عبد القادر يتو كنا ما يتكيه تنا من استراتي تنجليه تنا دفينا يا رسول تنا توبي شو ما دروي هنا كادو عيوة دلو أهان مقصدي تولا جد فكوتو تكيلة سعادة كني يقولو كيسي تماي سعادة تنا ساكو من استراتي اللي تندفينا كان معاك ملك يا فكوتو يي كاملو كهار حكس كتنا ما درو دادر التردومي تاني أساكونا كان بيسكي فتالي الكلي أيدا كان جلسيني مي تما عفايدا كهار حكس كتنا برسله تنا وزارة تتكني اد تنجلي هما سوسمي يتو هما دركي مالية وزارتاي عاوي وزارتاي مراتو كي ما سفيتي وزارتاي وكاله دولة بانكي كالوكني تما ادكا كان هدفه تقحتكي رسول مدر حاجي دا قبل سانا دقاكي معرح كادو اللي تايسمكو عرح داك سانا مكني قبوتو دولة ددرك اد تنفروكو ودر ارحوايتا بيسو هي انا متكني ستة فرميني مي تونا كانو كادو عدد ستون ما كان اي معيني فرق هانا ما تكيني حبستيني مي اكي عركات كده فينا هاد المقراك مدر دادلات ولليني ميا مدي مدي موضوعك كا عاويكي من راتو هادو لكني كرسو كرسو جمي توهو من راتو توقحتكي بدي مرايتو ترانجتا كي عرانجتا انكي اللي تايسي قرالا مدرو في رسيهن مال عرح داكسانا ماي عاوه تو قحتيكي حاحيال قردهتن عاوي كي ايرونوح لي قردهتن عاوي تو حاجي دا كورسا اللي باسي سانا ما تكيني حبستين ميجي توهو كلاها توه انكيه منا نايسيسو محاكا فردينتا ما حدو كك ما دنو أرحو كني دفينا يلي نمي أكي عركادونا دولة بانكي كني تما دفينا تكني ديشي تنقلمي دولة بانكي كادونا رسولو مدر ددلا حفر دمتامي تامي حتو أقول قلو يعني نيهدو قل كني جيتي بانام كني وسوسين لعرك يوسف بيني رسول مدر حاجي دا كادونا وقهان وعا بولولو ملحيني حتو فاي سقال كني يوفمي تما قدكي بسوه اللهان مجدتت كني ستا ديشي أقار دينمي قبو دولت كادونا كاملو ما دور تدريه جحلفو قلقلو يلي نمكن يوسف بين اندفين هادا كل سالي قد دقي سعادة اي الرسيل هاو قطن نحراعي ان داقو اللو سينيه ان دبين وطو ارحي وقفي اسلام وزارت تح اقوباكا اسهو كنو كو سيدي حيتو يفري حيتو هرها اسمع وراكتي احوا كن ابين ميتو كوران طن نحكادونا قليل هي تيعيتان درسا كنو كورن أليله تجيئتن أدرسها تدحيتو يفرحيتو خورها سمع أوراكتي أهوى يعني تما أفايدا رسوك تنه علمي ديسوكو فاتح تن أمروك إنكا تنه إدي مكا أتنمي تنه وقفي إسلام وزارة ملاكا مؤمن حسن بري أحمد حسن ميغاني محمد أحمد سلطان يعوغ الشيك عوكي قورحايا فاتح تن مسؤولا كنه تنه كادونا رسوكو اسلام حاجي دك عايشين هنا يا دكتور سلي توكل في ركيس نيجا باك اسمح براك انت مدرسه يعني كما مدرسه ركات كن اللي قام سنه وقتنا هنا قلت تي قرانا هيني على سلام بينا سيرو يوك شغورا راديو لدي ابن السغني السكا قد ثلاثه هاي قران الديار ركتي ابن السغني
تساكين هرساي روي معهد الإمام الشافعي دعستهم مع هذاك مروت موقيا فريكك إجازة العالمية لي تبعيمي تها كدتها ماي تتها متام حاي منقون قبيه سجلت تينكي مع الوزير مؤمن حسن بري مؤمن حسن بري قد سنة مع الوزير قد سنة كدين عبيهن ما فرنا كدين عبيه ينعبين محاي جبوتين مري مسابقة الإقليمية هي إدارة هاي تكن هرت ما تيمي كدن كارختيتني توسع كويعي عن توجيهات لا لبها تهم عمهن كا حفظة ويسر لهاي نايد حيه ويسر لا إذن هتم يد حي قرانة هاي كونها الحارة حل قرانة روح فكيه تمع هذا بيس جهي لقوها كحي سكتيه تن جهاتها ويسا ما بقولك سكتيه إلا حبت الكلي ومكة جريس سكت سنة الفيك سنة نمر فيك طبعا كي فريك طبعا كي كوني فنتا يسيجي بك حيوكو تمع هذا هي عن قبلا تمع حتى تساكو مروتما وكي يعه مروتما وكافري إجازة العالمية له توي سرلا وزيرك كدن قد جينا نو قرآن تامتها مركا كدن قد جينا وي سرلا تسنة يلي هدني ما جبوته حفظان هلا تماتين نكلي نبارلو كل سنة مسابقة الإقليمية جائزة رئيس الدولة من مسابقة لنو ومسابقة لا بحراس أغلب عدد تحضر جبوتي مليهي تمه إلا حبوه دفلي وقفي كيس لو أدرت مدبلا إسلام حاجيدة أعشن هنا دكتور السلكينة بشنوي كان حقل تم مؤمن بري يا مؤمن حسن بري تمكلي هي أكوت بلا نمه توي وقتك ودير كوران على لا يا كوران حاجي ده تيا تونا كادونا بشه كادونا هاك أهانا ما أكن كادونا إديا بمية تسا كتوجا حيتكي كاد تكل تنا تنا نمه راجي سد هاي تهرا فرها تهرا يا إمام الشافعي يقول كوا إيتي نحن مكدم رفو هاي تكن إيم تهين كه نمون هباي حكومة أبه ثم بلو أكن متابع اسمع العمر قال لي أكن كويو وسكتنا هبوطنا السنة ألف سجل بلو يسجل طبعا ك سجل جح أي كودري خوران حاجة تونا كاد رسول أدل سنة علم حاجة ده كي تهين كاد بشوك أبينا نحن كاد أبين يا أبين مية أسا كتوه كاد تونا تابول من قد كاد تونا يسجل كاد تونا قال تو خوران وادلو يا سهيم مر أحوكا يا تو بشوك تونا كادونا هاكا هين كن كادونا ادي يا بمي كن هي تو تكدم كن اسوكو فايل اسم تو هكا كما تلتم خران اتون اليتي اتنا خران اي اتي اتن درس كن كادونا بس نمسني انا هين ميتلو كبن يلا غدا غحنا ثم كادن معاتي هم امراه غحنا استاذ كادونا القران معنا هني برسيا قد قحسنا هم ما عاد تجويد رحاي توعدينا تجويد اللي برسانا اكي كتخرج الري معنا يتخرجي قران معنا برتانا تمه اقتلنا داوك نبوكسيمي شهدني الدر يوفي شهدان كني كادو شيني تسنمو داوك راهي داول عند بوكني سيني رانا الله اكبر الله اكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة
حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر الله أكبر، لا إله إلا الله. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة، آت سيدنا محمدا الوسيلة والفضيلة، وابعثه اللهم مقاما محمودا الذي وعدته، إنك لا تخلف الميعاد. dagko to la raate ten dalla sinihi andabino to asako kinuko harra unifdi madabala unifdi madabi edaki itinuko wazarata madabata itinuko yirgenihin ayami afayda kinni e gersed itinuko yirgenihin ayami afayda muna usman adana itinuko mak wazarata malaka atani e gofko fuhata kanu kinikadu tekemiye tunna tudita hadi imaka bena inubu inefdim madabal itta akin kaduna edegeti maktinimi ye parlamentari ye tudita hadi imaka bena kadu inefdeke fatuma akin edegeti maktinim tukkele defli tawaya fakini yinine egishi haagida wagga haitaha tanimi ye tunna dugu umu kenihi mal kadu ule gaxistana yinu guru tuwaga ta tanimi le garseeni hin takku yo ayunto tunna kadu yuna bulasta yamra illa hatana hin guru tuwaga haitaha tanimitkin ya bin hawadi sinik innafannama baado habba bure heneta hadra mahmud haydi sinih rubba hayte tan salamata sinil idna tay maraha kulli mihi fakimutu yamma dabai to madabata ku isbabu hakko hakahlini dumaya saku akeli itali wala lehnene october alsay hapo takinki eglali sayoni wala lehnene to saku neki teni litun mahalini teni gishesha badal takenna behiki nanu da aro kumsiginino yana miteni mahaha sayum madabala mahaha rahne hewaitana yana nekiteni tasaku itarhato malaka muna to araha asaku to madaba takke haddar sini fakime to tarige ni fadinta to araha al mahakkele ya wadi hafata kahyati yana arondisma mir kahtakenna to hafto hafto madabal kadu bolashtah yamray nagay bolashtah yamray idolay aididay namme hakadu ilkelale yamara to maray yado kududa yikeni yashasududa to sini santamay to heglali santamay hafata dalakemi tadige sini sini maray tamahda bitee xasna xumay ee kinikaadu katataka asuqteen mi yeto hu gamdale itin ko wasaaradda malaka muna usmaan adana kinikaad yabtim. Vous savez. Donc ce matin, c'était une journée qui était dédiée à l'handicap. Ce matin, on a présenté les résultats de l'enquête qui était en cours le mois dernier sur le dénombrement des personnes handicapées. Et ensuite, on a enchaîné avec la mise en place des activités générales. tokkel akaduna inifdi madabal asak tunna hitin ko ogisheen ki hitan tunna kadu tolle dhuul dudana hin arxi fukoto okin kaduna abtimiy tama arxa kaduna sayu male kadu ugdam ani wayta sayu tunna kadu rasida dala kulli kiyete foto tanim kin kadu diabtimiy to kadu inifme asak tunna kaduna rasida dala yas hatu kahbana hin maray fadimi tahtanimi sayu male kaduna gdo wayta kin kadu istamakkel edabtim
تو كل أتونا إركلل يا مرح يرجعين هن أيام أفيدا أكن كادين ما يفكرني كك أبين بيج تما أفيدا تونا كادين أفيدا تمسؤولني يوم مقوم ركن كادو جبا إدت سجلم إركلل يا مرح تو جح إتكي دفلي كادين لو عدد كك جحسنا وجه تاتني مه دفن كن كادو تما كل يلين مي توي ما فكرني كل بينهن رحلة رسوك وجبوتي أمول لينك تونا كادو تمرت مجتك الحكويو هن كادو سن اللي تنا جر تمام ركاد تونا لم فرد انت الحك إن كادو نتما أضافينا أي اللي نم توكلته يارجونو يوته كنه يارجونو أصلا فيرك تونا كادو نا يكني كده كي تلو كنك تنه تن إنك إن كادو يسميتونه تما لو كي كسا حاجة ده ما فكرنا بينم تما كل إركل كادو ناس على كاتينا انت لكن بكن وي يهنا اسعلك نكادو يبتمي تمكل ابي هي يا بل نمح تو شرانها يتن عقوب وزارتا يهن نكادو منها بحكومه اب واحد كن ين سياسه يتكل كن يهن هي غباكي ايكو او كدم كن اسو تمكل افايلسيم تو هو كوغا مدلا ديسنتراليزاسيون ملكا مسكدل حمدو عرامسي لكن كادو يبتمي مسكدلي تونا حمدو عرامسي تمكل ابيان يا بل اساكي تونا كادو روف يو هاي تحتن ايرو كن اي توي كادو ويسرنها تامك بانم فردين تحتن تامومي بورا بغل ابانم نبدعم فردين تحتن سنه اركو يو توي نمالسي كي كادو تونا تامومي كي ما فكاني ابو تو كادو بورا بغل جيتن لكن كادو اي تو نمو وزارتا يتنكو وزارتا كي كادو ينا دي سنتراليزاسيون ملاك وزارتا كي نوك إتالوكو تو أبتانا مكين إدابي مي متيبا نوادل تونا كادو ينا إتا في مواهي ينا هور تا كادو ينو ميسن كحا وادل تتالوك تامي تو دا أرهات كادو كاهين مكين إدابي مي كاردي كاردي تونا كادو ينا بار تي وادل سنامي تي كادو كاردا إدباب نتي غراي تا تو مري تيهنو ما كادو ينا أدا اللي أبليني تو هم كادو ينا بيسوه اللي هانا ينا قدو تو جيتاكا يلو كاتو نا هيك دايتو نو بيتا مونا لو كادو نو بلي هي تسا كوتو نا تو لو كادو اساب تحتن ايكو كي حتو كلو انكا يا نم كي نكاد تيتك ارحي يمتو مونا كايا تسا كوتو نا نيجل تحتو غا حيتيكي دفلي هي وسن تونا كين تغري تحتن جدو ابن تلك حتى انا كادو نيو غتا دا واتو كي كوا دل تونا كادو نو بريم ركنو كو كين اللي حتى انا فردين تام كيبو كين كادو يمي يركي لكا تو غا حيتيكي لي يم ركنو كو ودفلي تونا لو كاكا غحسانا لكات كاد تونا مول تنكي هن كاد اب كا حاجي دا كينويا كاك وقتانا فلين تمكن ادياب قال حجل تم تنعكو وزارة تحملاك تنا من عثمان أدنائية من عثمان تمكل كاتنا أبته تن يابلا نما أساكتنا كرد أيرويو تو كاد إركل الملا يرجعين هن أيامه نرجعين هن أياماتين وصل مجد كيني من ال إركل لونو أرح كاد تونا لو حاجة دا يفكني سجن يمكن كاد أستمع ساكو تمكل دي أبتمية تو كل كاد تونا فريت تكيتن من استراد كاد تما تما هو دلو تتعك ناتي تلو كو تام تنا يمكن أدبتم أساب كينك منو بجهدين تو تونا من ال أنايسيسو جر تونا كاد كين جر جونه من ال كين اللي حدسانا تام ما سينا كي تونا تبولا كادونا من الكنا يعو يانا متي نحكم متك سياسة تجاه إتك نمل في كي تبان كي ملحيني أكيد تجاه إتك كل اللي كم رها ما جو عدل تونا كادو حطو تتك كي ما جو دسوسا سياسة مبرتية إسمه دي اللي تنا دسوسا كاتونا رها ت ما جو عدلو ما جو بروغرامي تك ما جو هني ممكن كادو تمكلا دي يبتمية لكنه إما أساقطه كي منهباي حكومة أبس مع مرجل ليش أنا أتوم بلوي يو اكاتو نا مالفي كي تبان كي بحال نا مالفي كي لباتنا كي نا ماي فنا لا ما كانيت تو نا كادو ارها تا كاي كن اللي قام سانا كن اللي كان هين غروت دي كلو كاد تامتون وانا ممكن كادو نا استمكل ادابتم الجبوتي بوست كي تو نا ار جبوتي فنات اسا كادو تو نا فيرمكن اي صحيحين مي اتما فيرم تو حتى كي جبوتي كي ولنا بيان اني لي ان بحانم كاد تو نا اني لي يا سي هنداغو غبلي تلو كاتاتيم أساكي محسن تلقبوتي بوستيكي أعجبوتي شركة فلاسي تنجي فرمتكي
قبوتيك سومانيا فنلا أيونته بستي تروبان دوي حاج دلت الدوم من حياتك كسجني كني فرم اللي هين مي تساكي جدنا ها قبوتيك تبعد دوي سومانيا ما دي سون وفون هرسي سفر معنا الكني يكم تماسي تنجي فرما عفايد اللي قرسين مي اغجبوتي الشركة ها مداب كني ها توكلي ستنجي فرما ستا اللي هاتم بحنان علي ميدالي قبوتي بستي هدركتاري هي نيكي اغجبوتي الشركة هدركتاري هي أن عبد الرحمن علي كني توكلي ستنجي فرمكا إلا حبلوه نما مسؤولين إنك هي بيني هبيني هي نهي بلا قبوتيك سوماليا فنالا سوغي هي أن بوستي سنة ألفي سقلبولك سقلت بانكيتي يديه نما الفيكي تبانكي ملحين هو دري يعس بسيني تساكو تيارة روبين بوستي دويتي دالي دواوي وراكتي منغو برسليه تانا دويي بولكي لوك أموتاكي روبيني نهارسي سفر معنا ليكتم كني إنكي يوسف بيني ore rasilagu yeto gabadalka tonna jibuuti ke somalia rubana hin duye etani somalia ka magad shoka tonna jibuuti ka do tamadiye postite rubono hin ka taratin rubana hin gudatin wala lena tamakkel ka a tablinna namma idafana ta firma atke tama somalia ka magad shofan rubana hin duye hin ma ka duna tamadiye tuga itki somalia ka magad shok jibuuti fan ka tonna ba hon o do dana haya namma idda tuga itke taway armu kinikadu ti talogo utamitan sanatal fi sagal bolke tamanke sagal tamanke namma ka udir somalia tonna bitugo otke to ko dir jibuuti somalia post il fi mekki nikadu na sugemi taway tonna namma fi ke tamanke malhini ko wadir fakime hi asa ko tuga itke namma adiso yo in kitama abba takadu rataluku namma marin ke tonna fadda ha yani geyo tayara watke kiwa tonna kadina yufukrin waqtiyani ta asako tabakkal kad tablin mi somalia ka mugadish ban rubana yen du yakin jibtelkom a asini tamakkal ya bihi yen mahna ma idda ratalihan alla ki talko bitle ma gu firma yeni asako tuga itaki ta kad tonna biso somalia ka mugadish ban rubana ma ratin kad tonna anna kad kakba hun du'ilun kin edabi kala akatatim min rayti hajida safarak tudi taditan makabeya tamo makabeya hinim kaadu haqo bali tallu kabinu kala afayda kella habol min rayti kema sifitim malakak tudi tadi makabeya na Sa'id Nuh Hassan Dagusni usuko abihya ya bala asaki hayro kardayro yu gabuti dolat ke somaliya dolat aada duhraatu way tayro kinniye tuhka kinnimi somaliya dolat akki labata naki malhina sanati gide posti muhimmiktan duye mansofa ke alatwa edderubana xayad sukte hettasaku herjibuti li heyelin firmak garaka eddesu gen gidbabinaka xalli genim kinni yosobbim gabuti posti tugahti ki dubuko somaliya hin ناي عالم وادل تمسيسن ابوستي كدت علم ورسي غبوتيك سوماليا هاتوغحتك حوغاني توبكنوك علاقه فنادك كيان مبارو كني تساكوتك فيرما جيتوكو كلها ان مدولتها فنتا ابنت اسسنوان مانغو كنيم ore rasira goyo rasira kura ajana adagulo tabinno to arhe agat ngisi aduti ine fide hedda e de anuku ni sida ya ve hasi da dal kale yamra el ikana hin gurute ya geesis kin kadu tamakkel agar sanam tam geesis tunna hina tam gala ya ka hafutun kin kadu toy be abana maya tam ka tunna de pitu hin we itafatum muhammad kamil fuhat kin kadu ka geetin tamaya namma edda tuga itiki tasakutunna akamare lehyan agar loonu bihaasi dadalka ka tunna sida dalka lixjamara ilaa kana kan tunna ilaa gamsana hiyo nugu tikini walakin kale iyo kulshim ilahbuhu rasida ku kootani me de kharaka kala bir saacada kunu tunna gitamalino iyo maati hiyo marakin etop ilaa gambi ka timetimi iyo tokkel dhifli labhaaya mago labhaakin kaadu tokkel ageeni ibreen mi iyo gendarmerie ke prefecture edda tamam rahtu wa itaki subh saat kunu lo fehin arah kin kaadu shidna xidma ka il xuleen mit yaabeen miye tamakkel dabba heen hin marahtu wa itaki lek kaadu ma u ka abba heen ki e gamadala tunna gali lek kaadu tunna lero sufan kin kaadu ken rubelon mut yaabeen
رسيلة جوك على وقتها نقول تبينه على مراوك عن جد كي تنتم سعودي يا يمن كادو وقتها نقول محمد تونا كادو على مراوك ما حنيت بري فوحات يي يمن توحر يمن داو كني كامدو على مراوك فوحات أتني ميتو عرب السعودية حكومة كنكو يمن دولة تحكين مالك تونا سيدي حمليان دولار تا لاكن تنحت حمتو إن كتابا كيف أن كنور بتميل توكل إن كه سايا حاجة لدرعة تنك اليوم على تنح كادو مانجو جيب ده بينك إن تاني ميز فان قوم التو غدا كات عدا جا حاجة ده كي تلف حاجة ده كتو إن كه أقول أتو إن كه أكسون هو تو إن كل صباح تو كن تما على أكن كات حمي كاسي ساكي ما تو كادو عبي تنح كادو عطي كي تنح كادو كي حكومتها هي عرب سعود هي تون عقودات الحكومة فنات عيب كني تكمي توت منجو أروح كني عدوا جاه أروح كني داقي تمية تو كاتب لي هاي منجو أروح كني تويا تامومين تاموما بتاعي تو جدا تاموما يهني هاي مالو جدا كا عدا جا كي كل ميل فيا تحتني كلي تو كي كاتو كذا تو دكني على المية تو هك عرك دوريا لا لا عو كني كو أده لو بتحتني كلي تو لا فيا هانا جدا كني تمر عو كني كا يهني مية كاسي سا كمان تو نكاد عيب ودعم تك فنات عيب تو نكاد عيب قدامها ور كني كاد دبي اكتمايه تو غدا كا اغا غبدابين لونو هو مانغا غارا كادو كل را قدام مانغا الفيتك امو يا كي امركن اي دربتمي تو كني يحني حتو غدا كا مانغوم كني كني دو علم كني كاسي سينمي كل سنه قد جاي محمد حمود وتنا سمبل عني ابتمي هي تمني لك تاخذتين من لو ضد الاكستي دا كنت في امكنك تادين كي ترى لك كاسينمي كل سنه قد جاي السلام عليكم ورحمه الله وبركاته